السلام عليكم ورحمة الله عزيزان. بعضی مؤمنین است سوال په مطرح بندوب و دی سوال په متنگاما رگوش به سوال چگین که ngata قضای فقه جنگیان و این مسئله ngata سنتی سان فقه یود نماز شب مثلا نوافل یومیه یود ngata آیا قضای فقه بجخص متس نماز شب و سنت فقه انجام تانچه اینا ینچینا منا دی سوال کو مطرح چندو دیان ینتس دقت بشه چند مطلب یاد چیگنا نماز قضا واجب این و به هر صورت نتیکا جمیان فرض یاد خداوند متعالی که واجب قرار تانسین و واجب فوری سنگملچین فقها نیست نماز قضا نماز واجب فوری این یعنی چی؟ یعنی شخص مو بس انجام تنظریات اینکه قضا سوم شد مخصوصا جوانی دورانی انسانی کنا شرط و شروطون یا احکامی پتمت پا یا غفلت سون سے وزی احکام غسلی احکام یا خود فقه کری شرائط رعایت مبا لہذا قضای فقه شخص مو بسه مخصوصا متى ترما چانا متى تیم فینسه نیما چنلا وقت فینسه قضای فقه ملک هنچه حتی بعض علماء و بزرگانو نیز احتیاطاً سن فقه دوباره ملک هنچه این بعضی بزرگان علماء زندگی عملیات جوانی کنا بالغ تونس بکنا تا کری مثلا 60 سال 70 سالی عمری که تامسک فقه سنسدنا عمر بری احتیاطاً ین دوباره قضا ملک هنس بنزریاد برای چی؟ برای اینکه نماز واجب الصلاة عمود الدینین من مهم عبادت چی و مهم رکن چی لحاظ عبادی اسلامی فقه بین لذا قضای فقه حتی غتا شکتو چنسان سفاری مثلا چطورسانما مثلا رعایت مچا یا کچیگا فوجی یا غیر فوجی بعضی نوکری کچیگا گربت شد عباداتو نیان انجام تا نیو سے دیانی فقه چیک عبادت چیک جون دوباره قضا ملک ہونچو من ضروری این احتیاط بچور گلبه این و خود فقه بکران چی قضا چی سنت بهترین عبادتین خدا نغتان یمر چا و غتی گناهن پاک چا و غتا قیامت لا نجات چه بهترین وسیله چی نمازین لہذا شوق نیم بو ذوق نیم بو قضای فقه ملک هما این اسپولا غتا سنت فقه یود و بعضی سنت فقه چیک منا تأکید سنسیود ثواب عظیم یود خب دیو چی بارگوشین دیو غتا ین جنب چه مثلا چن لا چن فقه لانسنا متس قضای فقه سان ملک هونچه سنت فقه سان ملک هونچه نیسکا انجام تان منگنچه دا انسان چیکا امکان کا تو میں نیسکا ملک ہوما سنتی فقه کم بچا و قضای فقه کارک ملک ہونچا حتی تن فقه منا آخری رکعت سنپو ملک ہونا کافی ہونا 8 رکعت پو شخص نا 2 رکعت نماز شفا یا منا 2 رکعت نماز شفا پنا 1 رکعت نماز ویتر دی رکعت سنپو ملک ہوما 11 رکعتی بدل یا من یرا وقت بو تنکتو چنا قضای فقه ملک هونچا یخشی یغنیسی تام تگرس قضای فقه ملک هون و نماز شب یرس آخری رکعت چیک بو ملک هون رکعت چیک بو یرا من وقت مومیک سان چچمین و یرا نماز شبی فضیلتی کنسان محروم مسون هكذا نیما من یرا نماز صبح بعد یا نماز ظهرین مثلا مسجد لچید توفیق شکن لا جماعت یا شرکت بید
خب قبل از نماز جماعت، بعد از نماز جماعت متس تیم فیسه برنامه شوسه قضای فیغون ملک هونچه سنتی فیغون شغجخچه یا من کم بچه زیاده زور تانچه نماز قضایی که دیو اهمیتی هو و انشاءالله غتا خداوند متعال ثواب و اجر متی نیتی حساب و متی کوشش حساب خدا از من یری کران کری رحمتنا کری برکاتون بچین و غتا کری رحمتیان شامل بچین. لہذا ہر چیز yang ہمیشہ واجبنا سنتی yang ارازنا تنگی چنا مجبوری کا تو چنا سنت پسکورچا واجب پو ملکونچا یا سنت پو کم سے کم کا پھپچا واجب پو شخص مو بسے بہترین بسے واجبن ادا بچا. سلامت دوشی. خدا حافظ.